الله تعالى بهذا الجمع الحسيني الغيور المخلص لسيد الشهداء عليه السلام. نعلن ولاءنا ودعاءنا وتضامننا مع كل خدمة الحسين وكل شيعة أمير المؤمنين في مشارق الأرض ومغاربها، وإن شاء الله تعالى النصر لشيعة أمير المؤمنين وتسديد رميتهم إن شاء الله وخذلان اليهود بإذن الله تبارك وتعالى. قالوا لك انت منو؟ قل لهم احنا على الساتر صلينا، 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 احنا على الساتر صلينا. وما نطيل بيت الحيدر، ما نطيل.